علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ اساں ہیں وقت احسان پور بچا بند تے موجود ہیسے تے اتھاں پاݨی دی سطح مسلسل ودھدی ویندی ہے تے کماد جیڑھے نا تقریباً فٹ کھن بقایا ہن بچے، باقی سارو پاݨی دے اندر چلیا ڳئے۔ جیویں اساں تہاکوں پچھوں ݙکھیندے پئے سے، پچھوں ݙیکھ وی سڳدو جو پاݨی دی سطح کتنی بلند تھی چکی ہے۔ تے اصل توں اڄ آوݨ دا مقصد اے ہا کہ میرا پتر، اے تہاکوں ݙکھیندے سے، اے کھڑے میرے نال۔ تے اے سی میرا پتر جا میکوں گھن تے آئے جو بھئی ابو اڄ میکوں دریا ݙکھا، تاں دریا ݙیکھݨ آئے کھڑے سے۔ تے ایندا تہاکوں حال سݨیندوں تے تہاکوں ویڈیو وی ݙکھیندوں۔ ݙیکھو ناظرین، تہاکوں اساں ݙکھیندے پئے سے علاقہ مکین ہن جیڑھے او بند دے اتے آ ڳئن، بند دے اتے موجود ٻیٹھن تے اپݨے مال مویشی وی بند تے گھن ہن۔ اتھاں تہاکوں ݙکھاوݨ دا مقصد ایہو ہا، اتھاں آوݨ دا مقصد وی ایہو ہا۔ ساݙے کٹھے سردار ڄام عاشق صاحب وی ساکوں چا آئن جیڑھے، اوندی ٻہوں مہربانی کہ ساکوں اتھاں گھن آئن۔